دراہبات ءِ شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے، مارا چارگ ءَ ئے یا گوشدارگ ءَ ئے، دراہ ءُ دوران بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت بلوچی زبان ءِ رژنا پکریں شاعر شاکر شعور ءِ شعرانی کتاب تانہی نوداں شنزتگ ءِ سرا کسانیں چمشانکے۔ تانہی نوداں گومے شاکار اتیں، کوشیا گوں موسما شیزار اتیں۔ تنگیں چمے پہ استیناں زریت، شپ نہنگاما دردیا گوار اتیں۔ و پہ وتا شوہاز راہے مادنیں، میتگا شاکر وتی ما چارتیں۔ شاکر شعور بلوچی لبزانک ءِ پڑا سرپد ءُ پہمیدہیں شاعری ءِ جہتا زانگ بیت، پہ شاعری ءِ بانداتا پہ وتا شرپداریں بستار ءُ پجارے داریت۔ تانہی نوداں شنزتگ آئی ءِ شعرانی نوکتریں کتاب ءِ نام انت کہ گوستگیں سال بزاں سن 2021 ءَ چہ ساچشت ادبی چاگرد کہ ساچ ءِ ناما پہ بلوچی زبان ءِ رژنائیں عاقبت ءِ جہد ءَ گوں وتی وس ءُ واک ءَ ہوار انت گوں۔ چمائی ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بیتگ۔ چریشی ءَ پیسر آئی ءِ دگہ یک کتابے ہوا پل ءِ نام ءَ ہوں چاپ ءُ شنگ بیتگ۔ تانہی نوداں شنزتگ آئی ءِ شعرانی دومی کتاب انت۔ اے کتاب درستی 112 تاکدیم توام کنت۔ گال سنج مہراللہ مہرئیگ انت۔ سرتاک ءِ درجنوک ءُ شوہازکار بانڑی آرٹ انت۔ سینگار ءُ ڈیزائن ہانی گرافکس ءَ کتگ ءُ نہادی 200 کلدار انت۔ نامداتی ندر پہ عزیز تگرانی ءِ ناما انت۔ رد ءُ بندی لڑ ءِ تہا کل 53 ساچشت ہوار گیجگ بیتگ کہ گیشتر جوک ءُ دستونک ءِ تہر ءُ تکنیک ءَ نبشتہ کنگ بیتگ انت۔ کتاب ءِ بیک ٹائٹل بزاں پدتاک ءِ جلوہ ءُ براہ شاکر شعور ءِ عکسے گوں آئی ءِ کسانیں پجاری ءَ کہ پروفیسر گنی پرواز ءَ نبشتہ کتگ۔ واجہ گنی پرواز نبشتہ کنت کہ شاکر شعور چیری مالار کولواہ ضلع آواران ءِ مردمے۔ آ بلوچی زبان ءِ ورنا ءُ رژنداریں شاعرے۔ آئی ءِ شعرانی یک کتابے پیسرا چاپ ءُ شنگ بیتگ کہ نامی ہوا پل انت۔ ترانگ سہگریں سرسنداں، مار ءِ مہرگا کد گنداں۔ بید ءِ کینگا چے داتگ، لاشاری بباں یا رنداں۔ ءُ مکراں چاکر ءُ سازین ءِ گار کت مئے مرید سوگنداں۔ تانہی نوداں شنزتگ آئی ءِ شعرانی دومی کتاب انت۔ چرائی ءِ دومی کتاب ءَ پدر بیت کہ آ جوک ءُ دستونک ہر دو پر بندی۔ سلہیں دستونک ءُ آزاد لچہ ہوں جوان پر بندی۔ باز نیم آزاد گال ءُ آزاد لچہ آئی ءِ کتاب ءِ براہ انت۔ آئی ءِ شاعری چہ راجدپتری، کلاسیکی، راجی، وطنی، چاگردی ءُ ربیدگی رنگ ءُ دروشم ءَ سرریچ انت۔ آئی ءِ بنگپانی تہا راجدوستی، وطن دوستی، ظلم ءُ زوراکی، مہر ءُ دوستی ءُ اوست ءُ امیت ہاسیں صورت ءَ ہوار انت۔ وابانی تہا بیگواہاں، کرنے بیت منا آگاہاں۔ زند ءِ بے سریں چکاسا، جندا گوں وتی ہمراہاں۔ من گوں توکلی ئیں مستا، گولاں سمو ءِ درگاہاں۔ رنگان انت شعور ءِ امروز، بلی دوست بے پرواہاں۔ آئی ءِ طرز پیداور ءُ جتا انت کہ آئی ءِ شاعری ءِ شری ءِ مانزمان انت۔ اگاں آ وتی جہد ءَ ہمے وڑا برجاہ بداریت، من ءَ باز امید انت کہ آ دیمترا سکیں شریں شاعرے جوڑ بیت۔ پہ پیشگال ءِ ساچان ءَ کتاب ءِ بنداتی تاکدیم ءَ منزل ءِ گاریں مسافر ءِ سرحال ءَ اصغر علی زواد، شاکر شعور ءِ شاعری ءِ سرزمین عبداللہ میر، اوستانی سوچن ءِ اوتاگ اصغر زہیر، شاکر شعور ءِ شاعری پروفیسر شکور زاہد ءُ شعر سرجم ءَ شعرے بہ بیت لیاقت امین ءُ شعور گوں ہرکسا آشنا انت۔ ہمل شوہاز ءَ شاکر شعور ءِ شعری ازم ءِ بابت ءَ وتی دریں خیال ءُ لیکہ درشان کتگ انت۔ امیت انت کہ شاکر شعور ءِ شعرانی اے نوکتریں کتاب پہ بلوچی زبان ءُ لبزانک ءَ جوانیں گیشی یے بیت۔ اللہ ءِ میار ءَ بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔